نه، کم تامه، یعنی ریلکس، باله بسیار. لایو رهی؟ آ، اینمی لایو رهی. او انترویو شی بگیر، همین بزن. دوستا، خبر دارین که دھرنا د سوم روز داخل شده و ایچم جلیل حیدر ایڈوکیٹ صاحب نشسته، حالا چی کس کم غیر شده رهی و ډاکټر تقی صاحب کس شتن گلوکوز چڑا مونن و مو یقین مونم که اینا صحتیاب موشه، صحتمند موشه و د مقصد خو کامیاب موشه انشاءالله. هرچند که مرحله مشکل استه که د بری بهتری ازی مردم قربانی که استه، ای چیزا میخوایه برای آینده نسلا. لہذا که استه چونکه جلیله خو چی شعوری طور پر بری ازی مرحله، بری ازی قربانی تیار استه. حالی صحت ازینا کم نازک شدن. یقیناً که استه امیدوار استم که دوستا احساس کده قد ازی اظهار چیز خو، یکجهتی خو کدن و نیک خواهشات از تمام شما می باشن که اینا صحتیاب شن و د مقصد خو کامیاب باشن. و دوستایی که د کویټه هستن، اینا مردم بیچاره شکار ظلم هستن. خواهش مونم که اونا د ای دھرنا شرکت کنن، شرکت خو یقینی تیار کنن تاکه ای مرحله مشکل سخت که برای بهتری آینده از مو هستن د کامیابی برسن. چونکه کسایی که د ای روز مور رسنده یقیناً اونا احساس ندرن. معامله امی قس سخت شده که باید مو سخت استرایک را یا امو عمل جدوجهد خو کسته قدر بال ببری، گراف شی مضبوط کنی تاکه بری ازونا اثرانداز شو. تشکر از شما. وارث دادین دیگه، ما وارث است دیگه، وارث بگیر نه. جلیله شعوری جنگ لڑ رہی ہے، تو وہ کسی کی نہیں سنتی۔ آرام کا کہتے ہیں تو کہتے کہ نہیں، میں ہنگر اسٹرائیک ٹل ڈیتھ پر بیٹھی ہوں، میں انسانوں کی زندگی کے لیے، ان کی بقا کے لیے لڑ رہی ہوں۔ بھگت سنگھ چند روز شیشته باجی؟ 45 روز. خب. که جلیله میگه کم آرام کو بس، بھگت سنگھ 45 روز شیشته. دیگه چیکار شده؟ لطیف جوهر 52 روز شیشته. اونه برایشون نشانی کشی جور. جلیله حیدر برای شما پیغام میده، موگه که کسایی که از قوم خو باخبر بودن، برای مثلاً بھگت سنگھ را موگه که 45 روز که استه د جدوجهد هنگر استرایک کدن و چون که اینام پیروکار ازو هستن، یقیناً که استه موگه ما ازی مقصد خو پس نموشم تا که قوم را از مشکلات دور نکنیم. بسیار تشکر، بسیار ممنون. میشه، هر دو خود میشه. تسلسل باشه. نه. ما تازه از فرانسه آمدم، همی سوای شمی وقت. چقدر افسوسناکه. ما رفتم هنگری، رفتم از Second World War پیش دریا که همو یهودیار مه ناو انداخته، از پیش دریا که است بوټای از اونا را چیز کده، installations کده، مجسمه و دیگه، مطلب یک sculptures جور کده اشته. اور از 50 سال که جرمنا مایه اور اونجی لیکنه که مور معاف کنه، چرا که اونا Jews بود، اونا را ناو انداخته. اور معاف کنه که قد شمو مو کار. اور اونا د memory هم زو